السلام علیکم دوستو، تسی ویکھ دے پے ہو پاک پتن کا اس تے میں تھوڑا دوست احمد فراز دوستو اج ماشاءاللہ کمال تحفہ، پہلن وچھی پہلا صبح سوئی، پیچھے بھی ماشاءاللہ سیکسی من وچھی، بڑی آؤٹ کلاس وچھی، اور تھبے دے بہانے موجود، اور ماشاءاللہ انہیں 12 کلو بولا موجود دیتا ہے، میرے کول ویڈیو موجود ہے چوائی دی، اگر کوئی برا ویڈیو بھی منگے تو ویڈیو میرے کول موجود ہے چوائی دی، دکھاواں گا، اے جیل چیک کرو، اے جیل سٹی، ایک ایک چیز کلیئر، سب تو پہلے ریکویسٹ ہے کہ اپنے اس چینل کرو لائک تو سبسکرائب تو نال لگے گھنٹی دے بٹن دباؤ تاکہ اپنی ہر آن والی ویڈیو میرے براہماں تک پہنچتی رہے۔ دوستو اپنا ہی چینل ہے، اپنے جانور نے، چینل سبسکرائب تو لازمی کرنا ہے۔ موجودہ پتہ اڈا بونگا حیات، تحصیل و ضلع پاک پتن شریف، موبائل نمبر ہے ساڈا 0300 8754 743، واٹس ایپ نمبر بھی یہی ہے جی، لوکل نمبر بھی یہی ہے۔ کسی برانو ویر نو اے اس طرح دی پہلن اینڈ دو جن جس طرح پہلن ہے، اچھی نسل دی گائے چاہی دی ہوئے، سیل سو گا چیک کرو، اور ماشاءاللہ پاور آل سان چیک کراؤ جی۔ لو جی دوستو، سب تو پہلے وچھی لے نظر مارو، ماشاءاللہ آؤٹ کلاس وچھی، جیڑا برال یاوے اللہ نے نصیب کرے، پہلا صبح گانس ہوئی ہے جی، ماشاءاللہ پاور آل تھان، کیمرہ فل دور کیتے سٹارٹنگ وچ ہی تاکہ ایک ایک چیز میرے برا دیکھ سکن، کیسا وانا، ماشاءاللہ تھن مٹھ بار پاور والا، پہلا سوا سوئی ہے، جرسی اور فریزین کراس بنتا ہے جی، اے چیک کرو، ایک ایک چیز تسلی ہوئے گی، اے چیک کر سکن میرے برا، ایک ایک شے کیمرے دی نظر بڑی ماشاءاللہ آؤٹ کلاس ہے جی، پہلا سوا سوئی ہے، فل وڈا قد ہے بچی دا، پہلن ہو کے ایڈا وڈا قد، ماشاءاللہ سیرو جین مین گونی، چھوٹا چھوٹا کن ہے جی، موٹی موٹی اکھ ہے، اور سیل سو کیا ہی بات ہے، چیک کراؤ سیل سو، اے وچھی ویکھ لینی ہے جی، ماشاءاللہ تازہ سوئی ہے، اے چیک کرو وچھی بڑی خوبصورت ہے، جڑا برال جاوے اللہ دے نصیب کرے، بڑی خوبصورت وچھی ہے جی، اور سیل سو گائے چیک کرو، ماشاءاللہ کوئی لت چھڑدا پتہ نہیں، سیل سو پاور والا تھن لگا ہے، بڑا پیارا، اگلی سائڈ تو تھن دکھایا جائے، اے چیک کرو، بڑا خوبصورت تھن لگا ہے، چار تھن علیحدہ علیحدہ، اے چیک کر لینا جی، چھڑ کے بکھاؤ، تسلی کرواؤ، اے چیک کرو جی، بڑا ماشاءاللہ خوبصورت ہے وانا، اور قد بت پہلے نو کے چنگا قد ہے، پتلی بریک بتھی ہے، اے چیک کرو ماشاءاللہ، بڑا اللہ بریڈ ہے جی، تھن بہت پاورا لگا ہے، اور حوانہ ماشاءاللہ مین چیز، حوانہ بہت خوبصورت ہے، اے چیک کرو، بہت خوبصورت تھن لگا، چارے تھن علیحدہ علیحدہ، پاور والا تھن، اے چیک کرو۔ دوستو کریے ڈیمانڈ دی گل، 370,000 روپے ڈیمانڈ، 370,000 روپے دے وچوں پیار محبت بھی ہو جائے گا، کسے برا نوں کسے ویر دے آوے پسند، 370,000 روپے دے وچوں پیار محبت بھی ہو جائے گا، پہلن وچھی پہلا صبح سوئی ہے جی، تھلے بھی وچھی، جرسی اور فریزی نسل، اے چیک کرو، سیرو جین مین گونی، اے چیک کرو ماشاءاللہ بڑی خوبصورت، ایک اور پھر چھڑ کے وکھا دے تاکہ برا کہہ دین، چھڑ کے وکھائی کرو، تسلی کروائی کرو، جانور دے ہائٹ ویل دا پتہ چل جاندا ہے، اے چیک کرو حوانے، تسلی بار بار، کوئی چیز کیمرے چھپی نہ رہ جاوے، اگے لے چلو جی، اے چیک کر لینی، بہت اعلیٰ نسل ہے جی، جڑا برا جاوے اللہ دے نصیب کرے، واپس لے آؤ جی، بار بار ٹور پھیر کے تسلیاں کرا رہے ہیں تاکہ کسی برا نوں کوئی شک شبہ نہ رہے، اے چیک کرو، چھڑ دیو جی، لو جی دوستو کر لیا تسلیاں، اے وچھی دے کوئی پھر تسلی ہو جاوے، بڑی خوبصورت وچھی ماشاءاللہ، چیک کرو گلا ناڑواں موجود ہے، سیکسی من وچھی ماشاءاللہ، اے چیک کرو، جڑا برال جاوے اللہ نے نصیب کرے۔ دوستو کر لی تسلی، کسے برا دے آوے پسند، میرے نال رابطہ کر کے پرچیز کر سکتا ہے، انشاءاللہ دوستو ملیں گے ایک نئی ویڈیو دے نال، اپنے فراز دوست دیو اجازت، اللہ نگہبان۔